السلام علیکم منی واجہاں، ما عارف بلوچ، ما نوں کراچی ءَ ایڈمٹ آں، ضیاء الدین اسپتال ءَ۔ منی طبیعت الحمدللہ نوں بہتر ایں۔ ما پرندوشی منا آورتگ ایڈمٹ کتگ ایمرجنسی وارڈ ءَ، بلے انوں منا جنرل وارڈ ءَ آورتگ۔ او ما جوڑ وش الحمدللہ، منی طبیعت نارمل ایں، ہمیشی گپاں گوں شما۔ طبیعت منی سک خراب بوتگ، تپ کلگ بوتگ۔ او ما منی سنگتانی جہد و کوشستانی وجہ ما الحمدللہ منی طبیعت وش ایں، خاص کر پروفیسر ڈاکٹر نسیم بلوچ صاحب ءِ ما منتوار آں کہ واجہ ءِ بازیں جہد و کوشستانی وجہ ما الحمدللہ نوں وش آں۔ و ڈاکٹر غلام جان صاحب ءِ، منی واجہ، منی دوست یونس نور صاحب، سلیم دشتی صاحب، و عارف داد صاحب، شاہد ایوب، واجہ معراج جدگال، ناصر جان، واجہ منی برات شاہ جان داؤدی صاحب ءِ باز منتوار آں۔ واجہاں باز جہد و کوشست کتگ و منا سنبھالتگ و آرتگ ادا ایڈمٹ کتگ۔ اسپیشلی ما ڈاکٹر، پروفیسر ڈاکٹر نسیم صاحب ءِ بازیں جہد و کوشستانی ما منتوار آں کہ واجہ باز جہد و کوشست کتگ، منا سنبھالتگ۔ ما الحمدللہ وش آں، ہچ فکر مکن ات۔ منی ٹریٹمنٹ جاری ایں، انشاءاللہ دو سے روچ توکا پارک کاں منا، ہچ فکر مکن ات۔ اللہ شما سلامت بکن۔ دگہ گپے ما الما گوشگ لوٹاں کہ بیماری اللہ ءِ نیمگا کیت ایں و اللہ کہ استیں شفا دیوک وت ایں۔ اے چیز باں منا ہچ نبی انشاءاللہ۔ منا بلوچ قوم ءِ دعا گون ایں۔ اے چیز باں منا ہچ نبی انشاءاللہ۔ لہتیں وش نیت تو زانے، اے سکیں کمزوریں مردماں، ایشانی دست دگہ چیا رسی؟ پرچا کہ ما ایشانی چمانی تہا کل آں۔ اے سک بزگاں۔ اے دگہ ہچ کت نہ کن، دگہ چے کت کناں؟ ابید چہ غلطیں انفارمیشن و پروپیگنڈا۔ اے وت گیشتر تکلیف بنت، چل تکلیف آں۔ پرچا ایشانی دست دگہ ہچ ءَ نہ رسی، ہچ کت نہ کنی۔ سوائے غلط انفارمیشن ءَ۔ نوں زندگی دیوک، کشوک اللہ پاک ءِ وتی جند ایں۔ منا بلوچ مہلوک ءِ دعا گون ایں، بلوچ قوم ءِ، وتی بزگیں راج ءِ، منا ہچ نہ بی۔ ما جنرل وارڈ ءَ چہ، ایمرجنسی ءَ چہ منا کشتگ ایں و آورتگ جنرل وارڈ ءَ۔ ما ہمشی گوں شما گپاں، الحمدللہ۔ و انشاءاللہ ما زوت ءَ پدا کائیں شمئے دیم ءَ۔ دو سے روچ ءَ منا پارک کنت ایں چداں چہ۔ و ایشانی ہچ غلط فہمی میائے، پرچا کہ تکلیف آں۔ ایشانی ہر وھد ءَ تکلیفی ہست ایں۔ بس ایشانی مرچ مسالہ گیش باں، ایشاناں کرمے ہست ایں، آ وارت اندر ءَ وران انت۔ انشاءاللہ تا ما زندگ آں، آئی ءَ پدا تیز کنوک ما وتاں۔ اے سکیں بزگیں مردماں، اے ہچ کت نہ کناں و منا ہچ نہ بی۔ ما بلوچ مہلوک ءِ دل ءِ، ما بلوچی ءِ توار آں، ما بلوچ مہلوک ءِ توار آں، ما بلوچ بزگیں راج ءِ دلانی توکا شریں وڑے ءَ جاگہ کتگ و ما وتی بزگی دیستگ۔ اے عزت منا خدا ءَ داتگ، منی مہلوک ءَ، منی سرزمین ءَ، بزگیں راج ءَ۔ منا ہچ نہ بی انشاءاللہ، ایشانی ہچ گپ ءَ میائے۔ اے تکلیفاں سک بزگاں و منا ہچ نہ، ہچ نہ بی انشاءاللہ منا۔ اے ہمینچو ایشانی کہ استیں مرچ مسالہ گیش باں، ایشانی درد گیشتر باں۔ اے سوائے پروپیگنڈا، سوائے غلط انفارمیشن ءَ دگہ ہچ کت نہ کناں۔ او من شمئے بس دعاہانی طلبگاراں۔ اللہ شما سلامت بکن۔ و باقی گوستگیں روچاں استاد سبزل ءِ اناگتیں مرگ ءَ منا سک افسوس ایں۔ اے زندگی ایں، روگ آہگ ایں، ادا کس نہ اوشتی، ہر کسی جاگہ ہما ایں۔ باقی ما مرگ ءَ نہ ترساں، منی وہد کہ روگ ءَ بس ما مراں۔ باقی وش نیتک منا ہچ کت نہ کناں۔ اے وت انشاءاللہ گیشتر تکلیف باں۔ ما یک رندے پدا ما وتی واجہ پروفیسر ڈاکٹر نسیم بلوچ صاحب ءَ، ڈاکٹر غلام جان صاحب ءَ، واجہ سلیم دشتی صاحب ءَ، واجہ یونس نور صاحب ءَ، واجہ شاہجان داؤدی ءَ گوں دوستانی ما منتواراں۔ سلامت بات واجہ۔ باز مہربانی شمئے واجہ۔ و ہر کس ءَ منا یات کتگ، اگاں نہ کتگ ہم، اللہ درستاں شما سلامت بکن۔ منتوار شما۔